بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ما گوانکی موجانی سرا منا دلگوش ءَ، شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ و ما شمارا حال بدییں کہ مروچی 18 مارچ 2022 ءِ سال انت و روچ مروچی جمعہ مبارک ءِ روچ انت و ہمے دابا شعبان المعظم ءِ مروچی 15، 1443 ہجری انت۔ اے دیوان پہ شما منڈینتگ جلیل احمد بلوچ ءَ و مئے پینل آپریٹر انت مروچی خالد سہیل بلوچ و گوں ما پینل آپریٹنگ کنگا انت۔ 981 ءِ سرا محمد زبیر صدیقی و آئی ہمراہ انت میر بالاچ و ہمے دابا مئے انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ و ڈپٹی کنٹرولر ابرار حسین درزئی و اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شاہی تبیں گوشداروکاں، مروچی ما جہد کنیں کہ قصہ بیاریں و قصہ ءِ سرا ہم گپ و تران بہ بیتیں کہ قصہ فیبل یا قصہ کارے فیبل ءِ۔ و آئی ءَ چہ پد گڑا سرحالے گیشینیں، بنگپے گیشینیں کہ بنگپ ءَ چے ہیر بکنیں۔ و یقیناً من دگہ لہتیں دانک بندات ءَ گوشگ لوٹیں کہ کیچ یک انچیں علاقہ ے کہ ایشی ءِ لبزی لغوی معنی کیچیں، چہ پسا چہ در اتکگیں لبزے کہ بازیں لیکہی بنیاداں گوشگ بیتیں۔ باز گوشن کہ نا خیزا چہ در اتکا، بلے کیچ گوشن کہ یک شوانگے بی، یا شپانکے بیتیں، ہمے حد و حبیلاں کیتیں، وتی پسے گون بنت، پسانا واڑ کنت، شپ کپی، گڑا آپ ءِ ہیرریچ ءِ ایجگ ءِ آواز کہ بیتیں، گڑا اے چہ چماں پچ کنت، چاری، اوہو، ایشی 500، 600، 1000 پساں یا چنت انت، اے درہا آپا گون انت، برگا انت، ملگا ہاں۔ گڑا اے ہمدا چی مالداریں شپانک گنوک بیت و وت سرا وت ہمے جاگہ ءَ تریت و سنگ جاں کہ کچ، کچ، کچ۔ نوں اے کچ کچ ءَ چہ فرنگی کہ کاہنت ءَ جست کنن کہ علاقہ ءِ نام چے انت، ایشی کچ ءَ چہ ابید دگہ ہچ زبان ءَ نہ بیت، پمیشکا آ علاقہ ءَ کیچ نوشتہ کنن تو کیچ ءِ لفظی لغوی معنی گڑا کیچ ہم بوت کت کن، بلے پٹ و پول یقیناً المی انت و اژدری انت و منانک ہم المی و اژدری انت۔ و اے لیکہ ءَ و لیکہ ءَ گوں کسے تپاک کنت یا کہ نہ کنت، انچو پسنی ءِ معنی و بزانت انت کہ پسنی ءِ معنی و بزانت ایش انت۔ چونکہ شادی کور انت، شادی کور بزاں اودا شادی ہما کورا بزاں شادو گون بوتا یا شادی گون بوتا، ہردیں کہ آرے کتا گڑا شادی لازم آنی بوتا، پمشکا گوشتے کہ شادی کور انت، یکی پچے تا دو با و گری کڑورے گری باگاڑے ہم ہمدا کیت و کپیت تو ہما ماہیگے سرا گڑا اشی یکے پچے دو ہو بنت، اے ہم گپ مشہوری ما شادی کورے واسطہ۔ و جالگی یا جہلگی کہ مئے بارڈر بوتا یہ زمانگی یا مہلوک شتگ ہمدا تیلاپ رندا، مثلاً تیل رندا و کارباری یک مرکزے بوتا جالگی نامے۔ نو جالگی آئی نام بوتا جہلگی۔ و ہمے حسابا کل سر، اے کل سریں، کل سریں، اے یک علاقے کہ کل، کل و نہ، بلے یک تو گوشتے کنے کہ کورے کسانیں گوزگائیں یا مزنیں کورے گوزگائیں، آئی برزا آبادی چہ جاگہ رشاں کل سر و کاشاپ، اے علاقہ ہم ہستاں، بازیں علاقہ ہستاں کہ آہانی نام و مانا یقیناً ہمدپ بنت۔ بلے بل اشیا و بگرائیا ما شمارا دیوان بنداتا، مروچی گڑا برکت بلوالا ءِ نیمگا رویں کہ برکت بلوالا یقیناً یک انچیں استادے، یک انچیں گشندہے۔ ہمے دابا سبزل سامگی بہ بیتیں، آئی ہم گٹ قدرتی یک گٹے بوتا، پروفیشنل گشندہی ءِ ردا آئی ءَ بازیں نوار کتگاں، بازیں سوت کتگاں، گڑا آئی ءَ سوت و نواراں چہ بازیں نام کٹتا ماں بلوچ راجمانا و نہ ایوکا وتی جندے بلوچستان ءَ بلکن میان استمانی تکا پوریں ملکانی توکا آئی ءَ را بلوچاں کہ گوش داشتا، گڑا یقیناً، یقیناً آئی ءَ را دوستش ہم داشتا۔ و برکت بلوالا ہم ہمے رنگ و ہمے دابا یک انچیں گشندہے کہ بلے نندوکیں دشت پہناتیں، نگور پہناتیں، نگور پہناتیں نندوک بلے، گڑا برکت بلوالا یقیناً آئی ءِ سوت و پربند دلاں تاہیر بخشاہاں۔ و مروچی ہم ما جہد کنیں کہ گوہریں دانک بیاریں، شمئے نمدیاں ہوار بگیجیں و شمارا قصہ ہم بگوشیں، یک بنگپی و سرحالے ہم ایر بگیجیں یا ایر بکنیں، بلے منا انو تک انڈیکیشن نہ رستگ کہ مئے دیوان شنگ و تالان انت یا کہ انا، بلے ما نشتگیں گپ جنگا ایں، منا یک کسانوکیں میسجے پکاریں یا ٹیلیفونے پلے پشتا پکاریں کہ واقعی مئے دیوان صاف و سلہ یا شمئے گوشانی ندریں۔ و بازیں مئے گلیں گوشداروکاں چہ من پہلی لوٹیں کہ آہاں یوٹیوب ءَ شتگاں تا دیوان ادا گوش نہ داشتا، گوشتگی ما یوٹیوب ءَ گوش داراں تا سے روچا مہتل بوتگاں۔ آئی سبب کمکے نیٹانی، ٹٹ و دامگانی نزوری بوتا، سستی بوتا، بلے دیوان تقریباً درستیں چہ 17 تاریخ تک اپلوڈڈ آں۔ قدیر قدیر واحد یوٹیوب چینل ءَ، اود ءَ چہ شما اشکت کنے بغیر سوتاں، بزاں سوت کپ و لپ انت و اینچو اینچکا ما ہوار کتگ۔ اور شمے گپ، شمے تران کہ استیں سرجمی ءَ با دیوان، بزاں ہیر انت ما یوٹیوب چینل ءَ۔ پدا گوہریں داکاں نیمگا کائیں، بنگپے سرحالے پٹیں، لہتیں بتل ہم گوشیں، شمے ٹیلیفون ہم ہوار گیجیں۔ من ٹیلیفون نمبر 03212551878 ءِ سرا، 0321 255 18 78 ءِ سرا شمے ٹیلیفون ہوار گیجگ باں۔ وش اتکے مہرداریں گوشداروکاں، شمے ٹیلیفون نیتکاں، بلے ما اے دمانا کموکے شمارا بی جی ایم زیادہ گوشداراں۔ و ایشی سبب ایش ات کہ ما پکا کنگ ءِ ہاترا وتی انجینئرنگ کہ اودا مئے نشتہ شفٹ انجینئر محمد زبیر صدیقی صاحب کہ اودا مارا مانیٹر ہم کنگا ایں، مارا ٹرانسمیٹ ہم کنگا ایں، مئے توار ہم شمے گوشانی ندر کنگا ایں۔ بہت بہت شکریہ محمد زبیر صدیقی، آپ کا انٹریکشن رہا، ما، یعنی بتوسط یا تھرو انٹرنیٹ کے تو واٹس ایپ پہ آپ نے مجھے جو ہے وائس نوٹ بھیجا کہ آواز جا رہی ہے، میں خود بھی سن رہا ہوں، تو مزید آواز جو ہے میں ماڈولیٹ کر رہا ہوں یا ماڈولیشن بڑھا رہا ہوں۔ تو مارا بہت بہت شکریہ آپ کا۔ تو مئے انجینئر مئے گما ٹچ ات تو مارا معلوم بوت۔ ما گوشت کہ بلکہ شمے ٹیلیفون کہ نیاہگا انت، بوت کت کنت کہ مئے توار نیاہگا انت، بلے تقریباً توار شمے گوشانی ندریں۔ لہتیں گوہریں دانکاں چہ پد گڑا شمئے کلوہاں شمے ٹیلیفوناں ہوار گیجیں۔ اے مومناں، نا مرد دگہ مردیناں مسکرا بکناں یا مسکرا بکناں یا مشکرا بکننت و بوت کنت کہ آ ہما کہ آیانی مسکرا بوگا انت یا مشکرا بوگا انت، چہ مشکرا کنوکاں بہتر ببنت و نا جنین دگہ جنینانا مشکرا بکننت و بلکہ ہمے چہ ہمیشاں کہ مشکرا اش کنگا انت، چہ مشکرا کنوکاں بہتر ببنت۔ سورہ الحجرات آیت نمبر 11 توکا اللہ تبارک و تعالی فرمان کنت۔ اللہ ءِ در نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ گوشتن انت کہ شما مردم منی سنتاں و چہ منا رند ہما کہ المی انت، آہاں بکننت و بزاں رندگیری بکننت، آہانی سنتانی رندگیری ءَ بکننت کہ آ کہ من کتگ انت، آہاں کہ پیلہ و سرجم بکناں، ہمے منی سنتاں پہ شری ءَ وتیگ بکننت، گڑا آ یقیناً منی امتی منا دوست بیت۔ مہرداریں گوشداروکاں، شمئے ٹیلیفون ہم پیداکاں، ما جہد کنیں کہ گوہریں دانکاں بگوشیں، بلے تئی ٹیلیفون کٹ بوت، 707 تو بایدیں چوش مکوتیں، تو مارا، ترا ما ہوار کنگا اتیں، بلے تو سست جدا بوتے، یقیناً تو مارا گوش دارگا ئے ریڈیو توکا، و پدا تو چارے کہ کدی منی نیمگا پیداکیں تو جلدی جلدی ٹیلیفون آرا کت کٹ، بلے نزانی پرچا۔ گڑا نوں چون کنیں؟ مور و کٹگے قصہ کاریں۔ جیو۔ بلے مور و کٹگے قصہ کمکے دراج بریں، آصف جان تئی ٹیلیفون اتکا، بلے سیس نوں کنفرم بو کہ منی آواز روگا ایں۔ اولا شما ٹیلیفون نہ کت، بلے ما وت جست کت، ما وت معلوم کت کہ آواز روگا نہ ایں۔ مور و کٹگے ہم قصہ کاریں یا مور و کتگ بازیں علاقہاں گوشنت، علاقہی ما، تو گوشے کہ گالوارانی ردا یا مور و کٹگ بھی گوشنت۔ مور و کٹگ بزاں مرد و جن اتنت۔ یک روچے اشاں ونڈے رسیت، ہیراتے رسیت۔ اے وتی ہما ونڈے گرادگا منجلا پر کننت و کٹگ ہمساہگانی گورا پہ کارے ءَ روتیں۔ گڑا فقیرے کیتیں، اللہ کشیت و لوگا دگہ ہچ نبیتیں۔ گڑا مور چہ منجلا گوشتی پلے در کنت و فقیرا دنتے۔ فقیر دعا و ہیر کنت و روتیں۔ نوں مور ءِ وتی دل مان بیت کہ وہدے کہ مور منجلا پچ کنت، گڑا مور آئی ءِ تہا کپیت و بکیت۔ و کٹگ کیتیں تا مورا نہ گندیت۔ آ باز چاریت ئے، بلے نہ گندیت ئے۔ رندترا منجل ءِ تہا گندیت ئے کہ گوشتاں ہوار انت۔ گڑا کٹگ دیوال ءِ دیما کیت و نندیتیں و گریت و ہاک و ہاکشانی کنتیں۔ مور مرت، مور ءِ بادشاہی مرت، نوں سرتک پمن ہاک و ہاکشانی۔ دیوال وہدے کہ اے حالا اشکنت، گڑا چنڈگ و لرزگا لگیتیں۔ کپوت کیت، آئی ءِ سرا نندیت۔ کپوت کہ دیوالا را اے حالا کہ گندیت، گڑا دیوالا را جست کنت کہ مرچی تو چش کنگا ئے، پرچی؟ گڑا دیوال گوشی، تو سرپد نہ ئے، مور مرتگ، مور ءِ بادشاہ مرتگ و کٹگ ءَ ہاک و ہاکشانی کتگ، من ہوں پمیشکا چنڈگا ہاں۔ اے حالا کپوت اش کنت، وتی دمبیگاں سندیت، وتی دمبلیاں سندیت و پدا بال کنت و کنر ء سرا نندیت۔ گڑا کنر آئی ء را جست کنت کہ تو چیا چش ئے؟ گڑا کپوت کنر ء را گوشیت، تو سرپد نہ ئے، مور مرتگ، مور ء بادشاہ مرتگ، کٹگ ء آک و ہاکشانی کتگ و دیوال چنڈ و بچنڈ کتگ و دیوال چنڈ و بچنڈ کتگ۔ من ہو وتی ہما دمبیگاں سستگ انت و اے حال ء اشکنگ ء کنر وتی درستیں تاکاں ریچیت، پاچن کیت انت، تانکہ کنر وتی ہما تاک ریتکگ انت۔ گڑا آ کنر ء جست کنت کہ کنر آئی ء را گوشیت کہ تو سرپد نہ ئے، مور مرتگ، مور ء بادشاہ مرتگ و کٹگ ء ہاک و ہاکشانی کتگ، دیوال چنڈ و پچنڈ کتگ و کپوت ء وتی دمبیگ سستگ انت و من ہوں وتی تاک ریتکگ انت۔ گوں اے حال ء اشکنگ ء پاچن وتی ریشاں گوجیت و پدا آپ ء ورگ ء روت انت۔ جو ء۔ جو وہدے کہ پاچن ء گندیت، پرے حال ء گڑا جستی کنت کہ پاچن پسہ ء دنت، تو سرپد نہ ئے، مور مرتگ، مور ء بادشاہ مرتگ و کٹگ ء ہاک و ہاکشانی کتگ، دیوال ء چنڈ و بچنڈ کتگ و کپوت ء وتی دمبیگ سستگ انت، کنر ء وتی تاک ریتکگ انت، من ہوں وتی ریش گوتکگ انت۔ گوں اے حال ء اشکنگ ء جو وتی آپ ء لرد کنت۔ شپانک کیت انت وتی رمگ ء آپ دیاں کہ آپی دیاں، گڑا آئی ء پس آپ نہ ورنت کہ آپ لرد انت۔ آ چہ جو ء جست کنت۔ جو آئی ء را گوشیت، تو سرپد نہ ئے، مور مرتگ، مور ء بادشاہ مرتگ، کٹگ ء ہاک و ہاکشانی کتگ، دیوال ء چنڈ و بچنڈ کتگ و کپوت ء وتی دمبیگ سستگ انت، کنر ء وتی تاک ریتکگ انت و پاچن ء وتی ریش گوتکگ انت، من ہوں وتی آپ لرد کتگ۔ شپانک کہ اے حال ء اش کنت، گڑا وتی دست ء مکی ء زوریت و زور زور ء وتی پیشانی ء جنت و وتارا ہون شہم کنت۔ وہدے کہ آ وتی جن ء کرا سر بیت، گڑا جن آئی ء را جست کنت کہ تو چش ئے؟ گڑا آئی ء را پسہ ء گوشیت کہ مور مرتگ، مور ء بادشاہ مرتگ و کٹگ ء ہاک و ہاکشانی کتگ، دیوال ء چنڈ و پچنڈ کتگ و کپوت ء وتی دمبیگ سستگ انت، کنر ء وتی تاک ریتکگ انت و پاچن ء وتی ریش گوتکگ انت و جو ء وتی آپ لرد کتگ، من ہوں وتی بزاں پیشانیگ پروشتگ و شپانک ء جن ہم غمیگ بیت و وتی گرم گرمیں گراستگیں ڈلگاں وتی سرا ریچیت و آہانی غما وتارا شریدار کنت۔ نوں اے کسہ ء گپ ء مقصد مول و مراد اش انت کہ ما چو ہمے کٹگ و مور ء وڑا یک کہ مئے سرگوستے بوتا، نوں مارا کسے یک کسہ ء گوں انچو بندوک بوتا، بلے نوں ما ہمے کسہ ء را دیما بریں، دیمے مردم کہ آہرا اشکن سرپد نہ انت کہ چی بوتا، او اے چی، اے وجہ چے ہیں، اے بارہ ء نہ سوچیت، وتی عاقبت اندیشی ء نہ کنت، وتی دور چاری ء نہ کنت، او پکا کاری نہ کنت، او کچہ کاری یقیناً ہما کمبھارئیگیں یا کمہارئیگیں کہ آ کم جوڑ کنگا ء، مٹکا جوڑ کنگا ء، جلدی جلدی گل و ہاکاں زوریت تو ہما مٹکہی یا کنزگی چیزے ہڈ کنگ ء جہدا کنت۔ بلے نوں ما کچہ کاری کنیں، پکا کاری نہ کنیں، جست نہ کنیں، و پمیشکا ما یک گپے کہ اشکنیں گڑا ہما گپا وتی زبان ء زوریں۔ نوں اے وڑیں چاگرد ء توکا یقیناً ہمک روچیگیں کسہ ہست انت۔ سوشلستان ء کہ چارے، اودا ہم وڑ وڑیں گپ و کسہ بیتیں کہ بیا کہ یک وائسے کیتیں کہ بھئی پلانا جاگہ پلانا ء چی ہی چتا گو اے پلانا ء حوالہ کنگ بوتا۔ نوں ہمے وائس نوں ترا گون ایں، تئی کرا اتکا تو اے ہم دیما دیم دیئے، آئی ہم دیما دیم the, آئی ہم دیما دیم the. نوں ایشی ء پکا کاری نہ بیتیں۔ در حقیقت ء اے کسہ باریں سالے ساریگینے یا 2 سال پیسریگینے، اے بابت ء کس پکا کاری نہ کنت۔ یک ٹیلیفونی آوار گیجیں بزاں مرچیگیں بن گپ و سرحال کچا کاری بلکنا پکا کاری انت اور ما پرچہ پکا کاری نہ کنیں۔ ٹیلیفون ء آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگ ء؟ جی، شمئے توار شت۔ جہد بکنے کہ شما ٹیلیفون کنے، گڑا تچک تچک گپ بجنے، او ہمے کہ بن گپ و ہمے کہ سرحال ایں، بزاں ما کچہ کاری سک کنیں، پکا کاری ء چہ وتارا دور داشتا۔ او کچہ کاری کنوکیں مردم یقیناً، یقیناً شردی ء کپیتیں۔ او پمیشکا بلوچ ء ہم گوشتا کہ بچار، بگند و نوں بنند۔ نوں چارگی انت، گندگی انت، نوں نندگی انت۔ انچو گپا چہ پد گڑا منی نظام، گڑا یک ٹیلیفونے آوار گیجیں، بلے ٹیلیفون گپ نہ جنت نیک بسار۔ جی، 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 گپ بجا کہ چہ کجا چی و چے گوشگ لوٹے؟ جی، کئے چہ کجا چی و چے گوشگ لوٹے؟ جی، شمئے ٹیلیفون لائن خراب انت اور شمئے گپ ہم نیاہگا انت۔ اگر مئے گپ کہ نیاہ انت، گڑا شما مارا ٹیلیفون لائن ہم گوش داشت کت کنے۔ چونکہ اکبر آوارانی پیراندر آواران چہ کہ مدام مئے گوما ہمراہداری ہم کنت، دیوان ہم دوست داری، تا آئی پسند و لوٹ ہم یقیناً بنت ہیں، آئی پسند و لوٹ ہم ما جہد کنیں کہ دیوان توکا ہوار بگیجیں۔ جی اکبر جان۔ السلام علیکم، دروت و دراہ بات ات منی پلیں چاروک و گوشداروکان۔ اللہ شمارا وش و سلامت کنت و وشیانی بہاراں بات انت، گم و گڑتی مگندات ات۔ شمئے چینل منا ہمکہ دوست پسند بی کہ من شمئے چینل مدام رہچار و چاروک اوں۔ اے دیوان پروگرام بنت، اے منا سک کوئی سکا دوست و پسند بنت۔ اچ من شما کستر اکبر آواران پیراندر والا۔ اچ منی طرفا چہ منی پرمہریں سلام منی درہیں واجہیں برات، سنگینیں گوہار، مات و پت، درہیناناں سر بنت و برسنت، منی دوست و عزیزاناں، درستاناں، ہر کسے کہ منی گوشداروکیں آواناں سر بنت و برسنت۔ بلے شمئے چینل منا سک کوئی سکا دوست و پسند بیت۔ اللہ شمارا مدام وش و سلامت کنت و منی یک پسند و سوتے سبزل سامگی توارا کہ قاصد و صبائے کائے و نیائے۔ قاصد و صبائے کائے و نیائے، دیران و ننندے، شنگن تی زہیران و منا گت۔ قاصد بیا صبائی، بلے چیٹلی ہاسکی، کسر کندی تھلا و چران انت۔ شما زندے و نزانے، جندے و نزانے، شنگن کورے و نشان انت۔ قاصد بیا صبائی۔ داروکاں، شما مئے گوما ہمراہداری ہم کت کنے، ریڈیو تربت ءَ مئے دومی نمبر ءَ، بلکن مئے اے نمبر لگگا نہ انت، گڑا مئے پی ٹی سی ایل نمبر یا مئے لینڈ لائن نمبر انت، 08524143770، اس را شما گوما جوڑت کت کنے۔ یک ٹیلیفونے ما چارنے کہ چہ کجا چہ گوما جوڑگ لوٹی۔ اوہو، ٹیلیفون ڈراپ بوتا۔ بلے جہد بکنے شما مارا ہمے نمبرانی سرا بزاں 08524143770 ءِ سرا گوما ہمراہ داری ہم کت کنے۔ گڑا وتی جندے دیوان ءَ انچو کہ ما اشتاپ کاری ءِ سرا گپ جنگ ءَ ایں۔ بازیں انچیں مردماں کہ اشتاپ کاری کناں و کچہ کاری کناں کہ آہاں بازیں نقص و تاوان بیتیں۔ او انچیں مردم مئے وتی جندے کارگس و کارجاہ ہم بوتگاں کہ آہاں گوشتہ کہ جلدی جلدی ہی کار بہ بنتیں، تاکانا زرتہ درتہ، بلے ہمے ساہتا آہانی زر ہمے تاکانی چیرا ایر بوتگاں تو آہاں وتی زر ہم درتگاں۔ ہمے کار کہ آئی ءَ ہمے کتگاں، تاکانی سرا نوشتہ کتگاں، بزاں پیپر ورکنگ کتا و پدا گوشتہ کہ ایشانا جلدی جلدی درتہ چگل داتہ کہ اے گنداں، اے گسڑاں، گڑا اے ڈول ہم بوتا۔ او اے ہم منی دیمے گپے کہ بازیں جاگہاں، لوگانی توکا اے ڈول ہم بیتیں کہ مردم ہما گند و گسڑاں زوریت و دور دیگے جہدا کن کہ ما ایشانا دور دیاں، اے بلے کپنتے، بلے آہانی توکا زر مان بی، سہر مان بی، گڑا آہانا دور دیاں، اے ہوں اشتاپ کاری توکا کاہنتے کہ پکا کاری نہ کناں، کچہ کاری کناں، پدا اشتاپ کاری کننتے۔ 08524143770 ءِ سرا شمئے ٹیلیفون ہم نیاہگا ہاں، نزانی گوما گندگ نہ بوہگا ہاں، بوت کت کن کہ شما مارا رنگ کنگا برے چارنے۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ بلے ہچ گندگ نہ بوگا، ایشی لیٹک پر نے مرچی زانا گیس کٹتگا ٹیلیفون ءِ۔ ما برابر ہم تئی ٹیلیفون میانا ایشتگا شو۔ شو۔ ما ہمیشہ انگو آگو گون جنگا ہوں نے برے، شر پہ با تو انو جتا مارا پی ٹی سی ایل آ، چونے آواز صاف ہے، سلیہ پیداکیں؟ بالکل، اچھا، زبردست پیداکیں۔ نہ، بلے تو پرچا منی نمبر ءَ برے کٹ کت، تئی نمبر ءَ رستگا، ملتگا؟ منی نمبر رستگا، وت کٹ بو، بلے منی بارے ہمے زنے نگیگا جاور زنے نگیگا تا بارے چون۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے۔ ما ترا وش اتک گوشیں وتی جند دیوانا۔ عبدالرشید ڈنڈاری، تو چے گوشگ لوٹے؟ کچہ کاری و پکا کاری ءَ چے کہ مردم کچہ کاری کناں و پکا کاری نہ کنوکیں مردمانا نقص و تاوان کجا حد تک بیتیں؟ جان وش نام پاک ءَ، اللہ پاک ترا دائما وش جوڑ سلامت بکنا، وش وش دل باتے۔ جی، آمین، با شما ہم۔ تو جی، چونکہ تو وشیں مرچی بنگپے سرا گپ و تران کنگا ئے، اشتاپ کاری سرا مئے قصہ بھی کارا نا۔ بلے۔ تحقیق مردم نہ کن کہ کار اچھا دیما گڑا کار است بگڑی خراب۔ جی، جی۔ ما جنگل ءَ یک شیرے است، شیرا اعلان کو کہ ہر کس گڑا درستاں چہ ساری روبا ہمے دانگ کو، روبا ہمے دانگ کو دیما شو تولگی دیست، تولگا گو ہاں روبا تو تچان کیا؟ شی ما تچان تو زر گپیا سرپد نہ۔ آئی وت چہ ایشی تا شیرا اعلان کتا کہ اصلی گوشت ما مورا۔ اچھا۔ تئی وہ گوش بچیلے والا با، تئی وہ ونڈے گوشا۔ جی، جی۔ کہ نادان آ بری تے، آ بری ایر کا بچیلے کا پدا چاہے یا بچیلے بھی یا نبی، بلے منی سر اترا چو دور کا نا۔ بلے، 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 ٹھیک ہے۔ جی، نو مقصد ایشے کہ تکرار نہ کرے، ہما گپا کہ تو دیما بران کرے، گڑا آ گپ ترے ہستی تاوان دیان کا، ترے ہستی ہستی کے گوشتا کہ اپنے تکرار کا، جست کا، آرا جست جو بکا، نو گڑا گپا دیما سے۔ بکا یا دیما برا گپا بجا۔ گڑا کیا شریں وڑ شریں جست کر کے۔ جی۔ ہاں، بلے چونا ما گپ پتر پتر تو اگر گپ بیتے گپ پتر ما درس یہ درس ما برے انچو پکا اشکو نہ اشکو مشرہ دیما دگری دیا۔ جی ہاں، بالکل ہمے ڈولے، ہمے ڈولے۔ یقین بزاں عبدالرشید ڈنڈاری یک رندے منا یک مردمے آ بچے یک مئے کیچے تہا یا مئے بلوچ راجمان توکا بس ہمے گپیں یکے اگہ ترا رنگ کاں گڑا آئی کرا وہد نبی، ترا رنگ کاں کہ ہلو حالاں بدے، من اشی حالاں بدے، منی بوتا شیطان حراب، منی شیطان حراب بو، مگو کہ حال ہے، بلے ما اشکتا کہ مرچی کیچے سیول اسپتال ء مردمے ء کچکی چکے آورتا۔ نو پدا چو سجیں روچ ء پدا ہت منا سر بو۔ ما چرے اے گپ بھئی سوشل استانا، سوشل میڈیا شنگی۔ نو ات جند جتگ ما پدا اے گپ واپس ترے، ترے، ترے پدا منا ہت کو سر بوت۔ نو مقصد ایشی اے کچہ کاری بو نا، تو گپا را کہ استے۔ جی۔ جی، دیما بردے۔ او باید ایشی کہ مردم کچہ کاری مکن، بلکہ پکا کاری بکن۔ تین تحمل مزاجی یقیناً کم کی ٹائم روتیں، وہد روتیں، بلے پکا کاری شریں چیزے۔ اگاں گودی ء دوچگ ء تو اشتاپ کاری بکنے، اگاں زالبول ٹکیں، گڑا آ دوچگ ء، دوچگ ء، دوچگ ء، دوچگ ء توکا آ گودے دوچ ہم خراب بیتیں، پدا دوبارہ سرا کپیتیں، اگاں کرایی۔ بالکل، کاری ء توکا تو استیں اشتاپ کاری کنے، پاک جات جستجو نہ بو، کار ء توکا پسا گئے، گپی تو انو جنے ما، آرا دیما بری، بلے ما ہمے گپ، ہمے وڑی گپانی سرا مردمانی ہستی، ہمے نگیگی گپ تے شروع بو، گڑا مردم دعوا بی، جنگ بی، فساد بی۔ جی، جی۔ یکے دومی ءَ را ہبر گوشت، ہمے تحقیق نہ کنگ ءِ وجہ۔ جی، جی۔ تو اگر من منا ایسی گپ گوشی، ما بالکل جذباتی، یکے ءَ منی گونڈوئی ءَ را برے گپ گوشت کہ گونڈو من اشی گوشت، ما بالکل جذباتی۔ جی، جی، جی۔ جی، 112 تو کٹ مکتے۔ کہ منی گونڈو ءَ کیا غلطی کتگ، کیا تو جاتا نا؟ جی، جی، بالکل۔ جی، جی۔ جی، 18:28 منی کرا اسٹیٹیو نے، ما ترا ہوار گیجیں، دل تفرقہ مبو، جلد بازی مکان، بلے بدا۔ لک منت وار عبدالرشید ڈنڈاری آہگے گما ہم رداری۔ سر منی نیمگا رحیم امراض را، انور ایزوکی را، عبدالباقی جاپان را، سرور را، پذیر کریم اگہ گوشدارگے منی نیمگا پر میرے سلام سر باتاں، تو دائما تی روچ وش و سلامت بات۔ وش و وشدل باتے۔ آصف مراد ار سلام ندیے۔ آصف مراد ار بھی سلام منی نیمگا۔ تا اے نمبرے کہ من گپتا منی نزا ہمائی ءَ کہ آئی ءَ بی بی گڑا پد رندا گوشی ما لے منا سلامی نہ دات۔ نہ سلام برستی منی نیمگا۔ جی، وش وش دل باتے۔ آہگے گما ہمراہداری کنگے لک منت وار۔ جی، مئے دگہ کالرے کہ گوما جڑتا ما 03212551878 سرا۔ جی، السلام علیکم۔ اوہو، گڑا 08524143770 سرا چاریں کہ گوما ہمراہداری کنگا انت۔ جی۔ کورے لٹا گرگ بو۔ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ حرام با، من ہچی نہ گندگا، وسر و دارین نو یلئی دیں، بس یک کال۔ ہاں، شر کتا۔ جی، چے گشگ لوٹے دیوان توکا؟ جی سر، اے تو اشتاپ کاری اور چیئے گپا تے۔ جی، جی۔ من مطلب ایش کہ اگوئے انسانی بھی مطلب ہمک کارا کنگا تو ساری آئی گی ہرچ وڑیں مطلب کاری بھی آئی گی لازم لہتے نہ لہتے پہلو باں، آئی گی نقص باں، آئی گی فائدہ باں۔ آ کارا کنگا چہ ساری آئی گی نقص آں، آئی گی فائدگاں بچار دوئیناں بچار۔ بلے۔ کہ ایشی نقص گیشتریں یا فائدہ گیشتریں۔ جی، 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 جی۔ چارے اے کارے کنگا نقص جی، تو وتی گپا بجا، ما ادا پروگرام ہم کنگا۔ تو ہم کنٹینیو جاری بو، بلے ما ادا پلے پشتا ہم گپ جنگا۔ جی۔ جی، من جاری بی۔ جو تو جاری بوا، ادا لوگا۔ جی، جی۔ یہ ایشی کہ مطلب ہر کار کنگا ساری آئی سجیں پہلو، آئی سجیں چیاں بچار رندا ما کار کن تو کہ وقتے کہ ایوارڈ کنے زندہ تو ہچ کار کو تو پروش نہ ورے، پرچہ کہ کارا چہ ساری ترا معلوم کہ اے کار نقص چیا، اے کار فائدہ چیا۔ جی، جی، بالکل صحیح گوشگا۔ سلامت بات ہے، ٹیم کم ہے۔ ٹیم کم ہے اور مرچی ٹیلیفون آنی گڑبڑ شروع ہے، بلے ما اے مسئلہ حل کتا، منا مرچی نصرت صاحب گوشگا ہے، میں انجینئرنگ انچارج، کہ ما ٹیلیفون مسئلہ سے روچے حل کتا، بلے ما مرچی اتفاقاً منی ٹیلیفون رنگ کے نہ آگا، گڑا نوں من حیال کو کہ چی ٹیلیفون ہم شر رہے۔ گڑا شرا باندا دو دانا گیس ہے، ہما بندوبست کریں گیس ہے، چے کہ گیس ہے کہ دیم چی کو؟ آ، نہ، نہ، جمعہ بیت نا پروگرام۔ سلامت باتے، وش وش دل باتے، آ کہ گوں ہمراہداری کنگے۔ اللہ، اللہ شمارا ہم مدد بات۔ شمے ہم منت واریں گوں دل ءِ جہلانکیا۔ 0852414370 سرا یا 0321255178 سرا ہم شما گوں ما ہمراہداری کت کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جی۔ جی، جی، آصف مراد چہ پلیں پیدارک ءَ گوں ما ہمراہداری کنگے۔ آصف جان، شمے لک منت وار آ کہ گوں ما ہمراہداری کنگے۔ ما شکر الحمدللہ۔ تو پکا کاری و کچا کاری سر گپ کائے۔ تو چے گوشے؟ من کل تو پکا کار سر گپ کائے کہ پکا کارا بکن پکا رندا مجن چکا۔ ہاں، ہاں، بلوچ گندے یہ ڈولا گوشتا کہ کارا بکن پکا رندا مجن چکا۔ یہ پکا کاری سکیں شریں چیزے ہاں، پکا کارا کہ پکا کنے تو بالکل کامیاب بے دیما رہے۔ بالکل صحیح۔ کچا کنے تو بالکل تاوان بار بے، نقصان بار بے، و بالکل پشتا کپے بار۔ جی، جی، صحیح گوشے۔ ہرچ کاری بھی ما کارا پکا بکنیں نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ لک منت وار آصف مراد آ کہ گوں ما ہمراہداری کنگے۔ سلام دیگ لوٹے دات کت کنے، فرمائش کنگ لوٹے کت کنے۔ جی سر، ترا لکھاں لکھ سلام برسی و من گوا اقرا بلوچ ءَ، نسیم ءَ، سبزل ءَ و شاری گل تربتی ءَ و ثنا گل تربتی ءَ و آر گل دشتی ءَ کہ مرچاں لہتے روچ بھی فون کنگ ءَ نہ ایں، اللہ آئی ءَ سلامت بکن، سلامت بکن، ما نہ کجام کت۔ کے ٹیلیفون کنگ ءَ نہ ایں؟ کے ٹیلیفون کنگ ءَ نہ ایں؟ آر گل۔ آر گل ءَ۔ ہاں، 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 مئے ریگولر کالر بوتا، یقیناً نمبر نہ لگی، بلے نمبر لگتا نو۔ چارن نے کہ بارے ہمیشی نا۔ جی، السلام علیکم۔ شکر الحمدللہ، واجہ کئے چک کجا چے؟ جی واجہ؟ جی، بلک کے کلام دستا ہیں ترا؟ جی، ما گوشگا ہمے نمبر ہے۔ جی۔ ہاں، 0 لکھت، مئے گوشداروکانی طبیعت خراب ہے۔ اور ہمشی شما نمبر ہاستے ہاستے نمبر لگ گتا، نیک بس رشی ہاستے ہاستے بگوشی۔ 0852، 0852 تربت کوڈ انت، 414370۔ اگاں ما اے نمبرانا اے وڑا چہ انگا آستے تر بگوشاں، گڑا مئے وہد جند ہلاس بی، گڑا پدا دیوان جند ہم نبی۔ پہ دیوان ءِ ہاترا، نمبرانی گوشدارگ ءِ ہاترا شمارا کسانیں ٹکٹسے من گوشیں گوں، ہمے موبائل کہ شمارا گونا، ایشی ءَ بجن ریکارڈنگ ءِ سرا، او ہمدا من کہ گپا بیں، گڑا 0852414370 ءِ سرا یا 0321255178 ءِ سرا شما ہم مئے گوما ہمراہداری ہم کت کنے۔ بلے باز ارزانے، باز ارزانے نمبر انت تو شما گوما ہمراہداری کت کنے، جوڑت ہم کت کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سر، من عبدالباقی گوں ریڈیو تربتا ہمترانا۔ جی، جی، عبدالباقی تو ہم ہمتران بو، بلے ما ادا ہم یک ٹیلیفون آوار گیجیں۔ شما، تو کئے واجہ ٹیلیفون لائنا؟ من سراج محمد ایران پسابند نا۔ اچھا، ایران میں آواز صاف و سلہ یا پیدا کے سراج؟ جی ہو، آواز صاف ہے، ماشاءاللہ۔ جی، جی، کہ مارا کے کیا بچہ ہے نا، کیا شمشت منا۔ حافظ ساجدہ۔ ہاں، حافظ ساجدہ، ماشاءاللہ، زیکیں دیوان داشت، بڈا جتگا۔ بڈا جتگا۔ بلے تو عبدالباقی جاپان گپ بجنے، منا اسکپ کنے درمیانا۔ جی، عبدالباقی جاپان۔ ہلو، سراج، السلام علیکم۔ وعلیکم السلام، عبدالباقی جاپان، جوڑ وشے؟ شکر الحمدللہ، سراج تو جوڑ ہے، تو وش خیر ہے، برابر ہے؟ شکر الحمدللہ، شما براتانی دعائیں۔ شما یکی دومی زانے۔ سراج جان، تو مرچی ہستیں مئے مراگش ریڈیو تربت ءَ، مطلب یک بنگپے اے کتا اسٹاپ کاری بارہ، تو اسٹاپ کاری بارہ چی گوشے، مارا چی سرپدی دیے سراج جان؟ اسٹاپ کار شریں کار نہیں، اسٹاپ کنے وڑا تو ناکام بے، کامیاب تو کنے آئے۔ جی، جی۔ بالکل۔ بالکل، بالکل۔ سراج۔ سر، ما دگہ جستے کناں کہ مئے ریڈیو تربت ایران ءِ توکا صفا و سلہ ءَ شمئے گوشاں ندر بوگا انت؟ ما نی رود سر اتکاں تیاب ءِ کنارہ ءَ، دیم ما نی چو تربت ءِ نیما ایں، چو مراگش ءَ گوشدارگاں، لوگ ءَ آواز آیگ ایں، بلے لین ءِ وجہ صاف نہ بی۔ جی، جی، جی۔ باز وش، باز وش۔ جی، جی۔ تو خیر وش ئے؟ ہاں، خیر شکر اللہ ءِ رحم ایں، ماشاءاللہ، قدیر واحد ءَ وشیں سوجے فکر ماندا، منی سوج فکر ہمیشہ کہ من یک کوئی ریڈیو چالو کناں، ویڈیو سرا کناں یا ریکارڈنگ سرا کناں، نمبر سیو کناں، چو کہ ماشاءاللہ قدیر سک تیز بکیتے۔ جی، جی۔ توارا واجہ قدیر جان ہے۔ جی، جی، جی۔ شمئے ہلکو میتگ کموکے دور آں، مئے آواز کموکے 10 سیکنڈ، 8 سیکنڈ بعد شمئے علاقہ سر بیتے۔ بالکل، بالکل صحیح گوشے، ما بارڈر ہے نا، جیمنی میں کرا نیم گھنٹہ راہ ایں، انی کائے کہ درک، اگاں من بیت کہ نا، نیم گھنٹہ توکا من جیمنی توکا اتاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا تو کائکا چہ پما چی دیم داتگا، چی آورتگت؟ تو وتی بگوش کدو جان، ما کایاں ہر وہدے۔ سلامت باتے، وشدل باتے۔ سراج جان چہ پسابند ایران ءَ گوں ما ہم تران ءَ۔ سلام دیگ لوٹاں۔ بدے سلام ءَ، بدے سلام۔ واجہ پیرل کریم ءَ، واجہ رحیم ہمراز ءَ۔ جی، جی۔ و ٹی گل ءَ، قندیل پژ ءَ، و کوثر کریم ءَ۔ جی، جی، تئی سلام شت و سر بوتاں، اے گوشداروکاں لک وشدل باتے۔ جی۔ سلامت باتے سراج جان۔ جی، جی، عبدالباقی جاپان تو بگوش، تو چی گوشگ لوٹے؟ 2 منٹ پش کپتگاں۔ ما واجہ ہمے گوشگ لوٹاں کہ اصلیں واجہ اشتاپ کاری سکیں شریں، نہ اشتاپیں کاراں پلار پادا ماڑی۔ پاد ما پلار مانڑا۔ جی، جی۔ ہاں، تو چی کہ ہمے کہ یک وقتی یک زمانہ انی گپتر مشہور بوتا کہ کشت و کشاری کی بو، گلہ کے ٹیم بو، گڑا روبا نفر کنگ بو، ملا روبو نفر کنگ بو کہ تو برو جاگے یا جو ننگار شواز کنگ، شواز کنو بیا۔ جی۔ تو ملا روبو شت، جو شواز کنگا، گڑا یہ مردمان نشتار، نشتار مرد کا کہ ملا روبو گاریں، گڑا یہ مردمان کش تو ہستیں وتی، مطلب گلانا روت و جوانا رکوت، نو ہما روبا تچانے پیدا کہ اسی، منی اچانک ہمے گلاں پرادے ارے تو کپ چیا، مطلب اشتاپیں کار پلاراں پہاڑی۔ جی، جی، لک منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے وہد۔ سلامت بات ہے، تئی مراگش، قدیر جان، تئی مراگش باز زیبا ڈولداریں، مطلب ٹیم با نبراں کہ بازیں کالر ہستیں، مئے گلیں گوشداروک باز، مئے وشیں وشیں گپ جناں۔ سلامت بات ہے، کل گوشداروکاں من ترا پر مہریں سلام۔ اشتاپ کاری بہ مکن، اشتاپ کاری کار بہ شر نہ بنتے۔ ہر کس اشتاپ کاری ہر کس بکنتے، ہرچ کجا مردم بکنتے، میل بہ بی، فیمیل بہ بی، یک جنیں آدم بہ بی، مردیں آدم بہ بی، تو آئی کار پکا نہ بیتے، تو نیم گاتا بلوچے ورتے۔ جی، جی، وشدل باتے، وشدل باتے، وہد باز ہلاس بوتا، وتی گڈی سیم سرا سر بوتا۔ یک ٹیلیفون ہم نوں ما ہوار نگیجیں، شمئے کلوہانی نیمگا تچک تچک رویں کہ مارا کلوہ راہی کتا، چی نا، بلکہ چکی چی اوکے، راہی کتگیں کہ ما بلکہ تگاں پمشکا ما آہانا تاکے سرا کشتا پرنٹ کتا۔ نثار میجر تئی لک منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے دیوانا بہر زورگے۔ او مئے دراج بریں پیغامے کہ گل و شادان باتے، سئے روچ بیت کہ من مراگش گوش نہ داشتہ، پرچا کہ مئے ہمساہگے بیران بوتگ و من ودار کتگ کہ یوٹیوب چینل ءَ شنگ بنتیں و من ودار کت کدی شپ بئیتیں و نیل بومیں زرے آ لمبا درپشناکیں ماہ شہم جنان بکنت، بلے دل ءِ پل سرپگا پیسر گیمرت۔ بزاں یوٹیوب چینل ءَ شنگ نہ بوتاں و پدا سہب ءَ ودار کت، بوت کنت کہ کوہ ءِ پشتا چہ روچ سرکشیت، گوں وتی برانزاں زمین ءِ دلبند ءَ روژناہی تالان کنت۔ یک برے پدا دل ءِ ارمان نیم بند بوتاں، بزاں نیم راہ ءَ اشکند بوتاں۔ دوشی ودار ءِ جمبراں برت و آزمان ءِ دیم ساپ بوت و دیست کہ ماہ دور، زرے چولاں گون انت، بلے تو رزے لکھتاں، زرے چولاں گون، لیب کنان انت و پہ ما وشی ءِ مستاگے گون انت۔ بزاں سئے روچ ءِ مراگش ءَ پد و پد و پیش ما یوٹیوب چینل ءَ شنگ بوتاں، گڑا دل ءَ تاہیری رست۔ تنی وہدی گوش نہ داشتگاں، انشاءاللہ۔